كعللكم إن مسئ مغنياتو سلزنا فوقكم كجرمكم أنا علل إن مسئ أنا في قاكم إنتي كم يتقني كبرات فتوات تخطات تشيلين رياكت سوان عند حنينا ماتشم اسخا خمل خاي أنا جزء أبير مسجن سلام الله نعمنا لهم عن فيديو إحيزكم كحلف حدا دكتور دبرتيون جبري ميكائيل سزاربو زربالو حدا النت سنة لبونا ناي تجري نمسباريو زخلو زجبر زلو بجنزبي خون بجلجلة حق ديو بتقول دايز تنتقلت ناي تجري حيسكا تقداتيركا أبي هو صحيح سبي أبزي أس حق اللها تبل زربا من دي تزاريو مع بالكفلة هاي كون تقول لكم هم تقمتوا حق عيدو بجمعات عيدلن كأفغون سمعنا بعد الزربا وقداش لزخونا ما حوحاتن تلوخ هقدفن the same thing كلتيوم سلطان حجز كلاش زجبر نجار نديو جن بوا حدش تولدوا موت يوم الله عبد كريم مالتي تبحر ناتناون بحر يوزول سو ناتيونيو سو يلو يورن خمسة لو إذا حسن وجي متصالو تدالو زبل حدا سبد ما حزنا لكم متسينا لنا كم تاي سمعوه من يلو وجلا نحنا ونريء نجار نسون سمع نجار كزاربي مالتي جن محافظ هزراك فتو زقبو وجي متصالو أما ودعتها بناي سلت أنا زربان كنا أنا من سوم مالس يا خا أنا سيتي أروح جبران ناي حنت ولاديتنا دما صبق زولت ملقتنا لا من تتعرضنا حشنا مسأبي مسيسا ياسكن نسخاتكم للشانل زي حد يشتغل مثلني نحرد أخوينكم للشانل سابسكرايب لايك كومنت شير بمقبر نبكالو تباصحو نبارات نحرد أخوينكم فلتي أنا أصريتهم صحفوا لي مالتي جرماي جي آر جستناو صقب اللخبات كم زشيدن ديوم زبلوغو وخاريا أيرا أخون كل جزي أنت أرسلام كيد كوينات تتخفت كا آيات وانيو أب سكرين كوين كاتراي لمجمج حلكوس نايك ادم حجي أول زبلو انتاي ملكتكا نسخهم كا زغلو تبلو نوركم سأبليهم تلخين يركم حلكوس كل يترف سلامي يزاد اللي تباهيلو هزب تقبلوا قالو نسخان كما خان ولا بقدل صدفو إن لمالتي بقى تصريفنا كو دحرا دقي أتصريف كان شرو إلنا لكالنا مالتي كاصبح جميرو أي من لسن بصرو عرأي رئيتيو سبك صحيح زلو دس ولا رئيتو كسني اللو مالتي أنا زرئيتها ولا بقدر اللي دفن لا يجير الكالله مالتي شدني هاي برو إلى تنلا مالتي هاي برو إلى تنلا كما يلغي أستير حفتي بتعامل كلهم صبغ زخونة رئيتو نصحفكم لأنه كلهم مالتيو ولا دس ولكم رئيتكم صحفوا خايله أفكيده زي فكركم تزغونيو كجرم لي رمبر مالتي نمنا لهم عند فيديو خن كيرينا بصرو هنت أول كلها ناخذ السما معلو نخل نجاري حق أيضا جن حدا سباتسي نشتري ناي مجلس تقولن عقمنا له بتسنة بيلهم نعمنت كم زحونا عزيز عم السلام عليكي رأيوه واو أنت مجنب أبيك وأنت تايدانا أغيريكم بالله أنت تهون كان أغيريكم كم حديرك أغيري مسنا نبيدا أنت تقول على حني تزاريوم تزاريوم من يوم أنت راديو والمقزام جميرة أنت تلفزيون والمقزام جميرة أنت أي خاطر ذلك من يوم تزاريوم أنت تزاريوم لساتهم توم تزاريو تتا أروح أسوق من ميزارارون 4 مليون سبي يودو لساتهم يوم برن أما حزرنا خاطر كوي ذلك ولك كنزوي كم تنخي كم عام خيط أم مسجن زوي أنت خير زوق قبل خلطن كم بانكي كنزوي كاسم تخيو هو حزق أو جزخ منو حصل لك وعيتهم لك أني أنا وين أنا أنت أبصر أنت وين أنا من يوم يستمرت أو بدك أنا برد أنا كورة وين أنت بس تعيش كورة أنا كثر هاي أنت أفريقيا وين متاجر فتيرنا أنت تركينا أنا مرجمني أنا أديتا ويعني قربيو هو تا نجر كم تهذو استبحال زلانديا مقزامين جميرن زلوا خلنا ميدياتات يخون بازي يخون كدنا بو يخون مصونا جلجل زبحال بقى حبت تخ زبلت تا ناي قدمي 2013 زنبرت كونتاتسي بعلا تدغماله تاريخ عرسو يدغميو انت بحالتلو انا جن ولا تزمن يزي تدغمه سويل تفالالاي تايديو 2013 2018 17 زبل عامته مهرتات راح يتفالالاي امبر تسرفه نغرس بتعام يزغرميو زدنق نغريو بتعام زيت صبي وكستاتات يزغون زلو مالتي مو لمنتا ايكم زي خوينو هاو ات كام انت يلكم اي دون نو أنا بعلي بتعامي حجي disappointed دي خوينو له مالتي بتقداي زي بتعام زصلق قداي كابينا بي ابصيحمو نمنتاي كم زي عينت هلوسا اتيوم امود اتا كم زي عينت ጨምላቅ ዝኾነ ናይ ፖለቲካ
ጾታ ከም ጀመረ ይርደካን ነቲ ህዝቢ ናብታ ኸይላ ንምእታው ዘይግበር ጻዕር የለን በቲ ሰላም ደቂሱ ከይሓድር ከይፈር ከይዝምድ መስለና ማለት እዩ ተንኮላት ካብኡ ዝተበገሰ በዚ በልዎ ብወገን ዓድና ወልዎ ብወገን ኤርትራ ወልዎ በቃ ዝገበረኒ ያኽገብርስ ዓደይ ጋብር ምዃኑ ትምስላ እንዳተፈለጠ ከምዚ ኮ ጌርና ነይሩ ክስቶ ከምዚ ኮ ጌርና ነይሩ እንዳተባሃልካ መወዳእታኻ ሓተ ክትበሃል ግን ነው ዓላቶም ሓተ ከይበሃልን ወዲ ሓረስታይ ድኹም ወዲ ድኻ ንሱ እዩ ካኣቱ ንዕዮም ስኢልካ ሆቴል ከያ ዝኣቱ ዝበሃል ንሱ እምበር ወዲ በዓል ስልጣን ኣብዚ የለን ኣብዚ ያኣቱኒ ዝኣቱ ከይመስለኩም ኢለ ሓደ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝተዛረብዎ ዘረባ ኣሎ ሓድነት ስነ ልቡና ናይ ትግራይ ንምስባርዩ እዚ ኩሉ ዝግበር ዘሎ ብገንዘብ ይኹን ብገለገለ ሓቂ ድዩ እቲ ጉዳይ ዘይ ተሰርሕ ስራሕ የለን ዘይ ፈሰሰ ቅርሺ የለን ተወሰኑ ዝኸድዑ ኣብ ዓፋር ዘለው ገሊኦም ጸለምቲ ዘይ ፈሰሰ ቅርሺ የለን ለትግራይ ከም ድላይኻ ንምግባር ዘይተገብረ ነገርስ የለን ይቕጽል ድማ እዩ ዘሎ ይቕጽል እዩ ዘሎ ተንካሎት ውድባት ናይ ትእምት ኣሎ ናይ ትዲ ኣሎ ማዕ ትግራይ ኩለን ምቁፅጻር እዩ ትንትካላት ናይ ትግራይ ሒዝካ ተቆጣጢርካ ኣበይ ክበፅሕ ትሰብ እዩ ኣበይ ክበፅሕ ዝብል ብኸባብታት ዘይነበረ እዩ መፂና ሕዚ ህዝቢ ትግራይ ይውልን ከምኡ ዓይነት أنا جرمي زل بخوابتها زينة برئ مصينا قدفو دون بلاي نبرنا قدفو كم زي أساي تجورو قدفو نخباب زمك الزرباي تزارو قدفو نولك أسباي تزارو كم زي أجرنا بروباغندا خنسرحنا قبل عليكم تصريح شجرن السي كنسرحنا زو عليكم زي عليكم صريح لك قال يفوتوا يتبل قال يسأل أنيرة قال يخدعنا نريد المنا نيرون داولكم سبات تبرروا مالو أبعل هاوني وردك يتماسسال تقول قاعد أريح كايتو عتان منكم تخوني تفلت انزبها الكوزي مثلا قدفو سمعوا نتهزب نتايز دل زلو نايت هزب الليتات تردوا بقص فتحوه تتبع له نو يكونون يو بحيلنا نفتح حزب الموسي نفشجر نودق لنا مخنات بخابتات نفلال لنا سؤال خبابي فلال حجي انا مسودد دي سؤالنا نفلال جنزب سلستو هابنا طرح فلال يفطر ايكونن مجمرتا سيد زتجبر حماق زرني زي اندا تمسخاخرنا انا نخيت نمعبل نديوم ابزي اسحق يلكايلهم تايكوني حق تزاريو امبر معبل حق يزارب حق دي تزاريو لما عندي موليقو يخول حوحاتن تلوخ هقدفن the same thing كلت يوم السلطان أجبزي فاليوم تري والله إذا بتقرأي علامه خالد هاجر نخلوه بسلام مسكن نخدبر زوجنا حزب السلام يجدد تلوغنا هيقدفن تلوغنا حواحات the same thing حواحات تايتر السلطان by any means دخلت كفيلة ب4 كيلو تعود سلطان مزت تسقع سلطان حزب يقدف بزوجنا يهون كأن زخون خوركل دي قال حزقا سلطان زناوح من قدي مفتاري كلت يوم حدا كلت يوم اتين حزب تግራይ ዋጋ ፊሉ እዛ ጋር حزب تግራይ حزب ኤርትራ ዋጋ ከፍላለው ገና ከዋጋ ከፍለናይ ተልቆም حدا تمسجن أملاخي يدسي تمسجن أملاخ على الحق زارولو زمان مصيو سب بيوت أوتيلو كلنا مرأي مقناي يستبه حق يبصرنا بحقي معبل كواستري والله خمس حق هزار بجميرو حق مالت كم دي أيايلو قولنا مسترخبات معبلون مالتيو واي زيادة يعني رايلو مريرو زخون سب كمرة طلو لوم متى يقبر له مسيلكم حق يكون حاسو زرو يزارب إني زخونه قداي كم يجميرو معبلون مالتي صبوا مسكر كلت يوم حواحات نسبة تقرأ أي تقومتهم واقع فيلاتهم ندحريت مريساتهم رميساتهم تقدر كان حزب إيرترا رميسو وطرح حدا يكون يسيرو مصر كلت يوم the same thing أرجع إذا قبل بزغلو زروا سمعوا صراحة خالي لاش كعلاد لما نم شكاتي متشاوت إنخون ما أنت تقرأ إخا تقالس ما أنت هزغا السومي قالس ما نسي تقرأ دحر خزل تقالس خا أخلك أيو لتقرأ التقمة هل خان بموت خا يخوني بصور له إذا سخا تنور الله تقرأ إذا السوم لو خا تقرأ quite different السوم خاص تواقع لو خلو حقهم ورق دحفص الله الحمد لله متشدوا الله لقرص الفلص الله بحسط أناتهم إذا كيسونو نعام تليت ولخا زانا يوم تقرأي كي تتفقم نعا تقالس الليت ولخا أمانهم أنت السخاقن زانا خا تقرأي تقالس خا ليتخبر الله قوسل خا ليتحكم الله سرح خا ليتخبر الله نير خا ليتولد الله ناتجر نامكرا ناسدت عدي أنهمو وانا تخرط خا كون لو اتو حماق هونتات اتانا خا تقرأي هامجر خا تتطبق عين بي اتانا يوم
ሕማቕ ትግራይ ሃመገርካ ተጸብቆሎም ይኾን ለሎሞ ገረም መስኪ ናት መንእሰይ ዝሓለፈ መንእሰይ እስከመሪኢኹም ትርኢቱ እስካቕምጥዎ ተጋርኹን ኤርትራውያን ሓቂ ዶ ሓሶት ንኸምኡ ድነት ቃልስስ ወይስ ንሰላም ንሓርነት ክንዕምፀእ ስለ ዝኾንና ካብኡ ንኽነምልጥ ትዝበሃል ዘሎ ብሙሉ ኣባና ሽግር ስለ ዘሎስ ካብቲ ሽግር ንኽንወፅእ ካብ መን ናይ መን እዩ ትኽክለኛ ካብዞም ክልቲኦም መናእሰይ እስኪ እዚ ከዓ ትፈልጥዎ ኢኹም ዝሓውና እዚ ማለት እዩ ኣብ ዝሓለፈ እዋን ነዞም ዶክተር ገብረየሱስ ተኽሉ ዝበሃሉ ዝነበሩ ኣቦና እዮም ንዕኦም ሲ ሓረስታይ ኢኻ በኣኸ ሓፍሬ ገለ ዝብሎም ነበረ ቆልዓ እዩ ከመይ እዩ እቲ ነገር እኒሄሞ ንስማዕ እዩ እስኪ ሓደ ንስማዕ ኣሉሱ ኢላ ካብቲ ወግዕታቱ ኢንተርቪው ካብቲ ዝገበሮ ማለት እዩ ናብ ሻዕብያ ገጽ ክወፍር እየ ተዝብለኒ ዝሓዊ ከም ዘይተበልዐኒ እንታይ መረጋገጸለኒ እዩ ዝብሎ ምክንያቱስ ዝብእሲ ብደንብኻ ሓሊፈስ እንዳኣከለ ደንበኒያ ጤል ክበልዓደ ቴልንስ ተናተይ ከትምሕረን ዲኻ ርግፀኛ ዲኻ እዩ ሕቶይ ሶ ብኡ ልክዕ እያ ኣነ ክምልሶ ዝኽእል ኣብይ ብትግራይ ገይሩ ክሓልፍ እሞ ክዋጋእ ወይ ትግራይ ምስኡ ኮይና ገለ እንታይ እኒእኒ ምስ ኣፅናታይ ዝሕብር ግን ክወርር እየኢሉ ብግዲ ሻዕብያ ክዋጋእ እየ ተይሉኒ ከዓ ሶት ወደብ ንኢትዮጵያ ስቑኢለ እየ ይብፅሓን ትግራዋይ ናታ ተኮይኑ እዩ ዝብፅሓ ኣይኮንናን ኢልና ኢና ሶ ናተይ እውን እዩ ስቑኢሉ ማለት ይወረኒ ከም ዘሎ እየ ዝሓስብ ይወረኒ ስለ ዘሎ ኣነ ዝዋጋእ ዘለኹ ነቲ ባሕሪ ንዓይ እውን ስለ ዝብፅሓኒ እዩ ዝብል ከመይ እዩ ኤርትራውያን ትስማምዕሉ ዲኹም ተሓሳብ እዚ ሕጂ ንኣብነት ንዓና እውን ይብፅሓኩም ኢልኩም ሂብኩምና ዲኹም ዶስ ናትና እዩ እንታንዳንድኹም ንዓኻትኩም ጥራሕ ዘዋፃኩም ነገር ግበሩ እምበር ዝናትና ናትና እዩ ዲኹም ትብሉ ስከመይ እያ ናትና እውን ስለ ዝብፅሓና ኢና ንዋጋእ ዘለና ይብለና ኣሎ ተጋሩ ከብዚ እንታይ ዓይነት ርእቶ እዩ ዘሎ ሓቂ ዶ ሓሶት ውጊ መፀና ኣሎ ሓደ ውግእ ክሊር ንሕና ይኮና ንዛረበለና እቲ መራሒ ዓዲ ይዛረቦ ዘሎ መርከብ ናይ ውግእ መራሒ እውን ገዚእ ኣሎ ኣረጋጊፅና ኣለና ትማሉ እውን ኣብዚ ሚድያ እውን ኣቕሪብና ኣለና ካብ ፈረንሳይ ገዚኡ ኣዳልይዎን ኣሎ ኣበይ ኮይነ ክዋጋእ ዝብል ትሕቶ እዩ እቲ ንሱ ብዙሓት ሰሙና ክትንትንዎ ዝኽእሉ እምበር ብሰማይ ብምድሪ ብባሕሪ ምድላዋት ይገብር ኣሎ ግን ብሓፈሹ ህዝቢ ትግራይ ክፈልጦ ዝግብኦ ውጊ ይመፀሉ ህዝቢ ትግራይ ዓይነኸካኒ ስኢልካ ሕልፈኒ እንተበለካ እውን ሓሶት ምዃኑ ብሓቢር ንክልቲኡ ክጅልጦ ከጥፍኦ ቆሪፁ ዝተልዓለ ምዃኑ ካብ ናይ ትማሊ ተመክሮ በብተራ እውን ወገን ኤርትራ እውን ትማሊ ተሰሓትዎ ስሕተት እንዲያው ኣብዚ ኩሉ ሓደጋ ዘውድቆም ዘሎ ትማሊ እውን ኣብ ትግራይ ዝተሰሓትዎ ስሕተት እዚ ኻ ስምዕዎ ጠበቕ እዚ ኻ ስምዕዎ ሕጂ ኣብይ ኣሕመድ ሽርክነት ተፈጢርና ኣብቲ ዞባ ዝዓበየ ፅልዋ ዘለዎ ሰብ ስለዝኾነ ፖለቲካ ሃገርና ዓብ ነጥበ መቐይሮ ክረክብ ይኽእል ምስ ኣብይ ኣሕመድ ሽርክነት ክንገብር ምኽሪ ዝኾነሉ ምክንያት ግን እቲ መሰረታዊ ማሕበረ ቁጠባዊ ርድኢት እዩ ስለዚ ብቁጠባዊ መዳይ ተርኢናዮ ኸ ኣብይ ኣሕመድ ልዕሊ 120 ሚልዮን ህዝቢ ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ክላእ ፍትሒ ኮነን ኢሉ እዩ ዝምጉፅ ዘሎ ከም ጨው ሓቂ እዩ ትብል ናይ ዳን ወዲ መምህርሲ ዘላ ዘረባ ሓቂ እዩ 120 ሚልዮን ዝኾኑ ዘሎ ህዝቢ ኣፍ ደገ ባሕሪ ክላእ የብሉን ንዝብል ኣነ ይኮንኩን ዛረበ ዘለኹ ዳን ወዲ መምህር ሓቂ እዩ ኢሉ ይገልጹ ኣሎ ከም ካልኦት ከዓ ታይሎም ከም ጨው ሕቕቕ እዚ ዲ ሓቂ ይብሉ ኣለዉ ንስኻትኩም እንታይ ትብሉ ክልተ ወደባት እንድሕር ኣልዮም ማሲ ሓደ ወደብስ ነቲ በዓል 120 ሚልዮን ህዝቢ እንተተፈቂዱስ ኤርትራ ትጉዳእ ድያስ ኣይትጉዳእ ኣብ ሓሳብኩም ከም ትገልጹ ማለት እንተፈቂዳ ተዓዲ ሞኸ ብፍላይ ብሰላማዊ መንገዲ ጌራ ብንካን ሃባን ገለን እንድሕር ተወዲኡስ ብዘይ ምንም ዝኾነ ይኹን ናይ ውግእ ኮስተ ተወዲኡስ ትጉዳእ ዶስ ኣይትጉዳእ ምክንያትኩም ኣምጡ እዩ ይብል እዚ ወላ ብሕጊ ዓለም ከማነይ ኣይፍቅድን እዩ ናይ ሓንቲ ሃገር ልዕላውነት ጥሒስካ ኣብ ደገ ባሕሪ ክረክብ የምባል እዚ ወላ ብሕጊ ዓለም ከማነይ ኩልኩል እዩ ሕጂ ኢትዮጵያ 120 ሚልዮን ህዝቢ ስለዘለዋ ንኢትዮጵያ ክብል ሕጂ ሕጊ ዓለም ክቕይር ኣይክልኒ ትንበዓል ደንቆሮ ግን ንስኹም ንእሽተይ ነገር ትኸፈሉ ንዓኣ ክትረኽቡ ትብሉ ኸዓኒ ዝርቡን ዘይዝርቡን ካ ትዛረቡ ባርያ ገለ ዝብሉ እዞም ባርያ ዝብሉ ቆልዑ ናይ ሓደ መራሒና ዝብልዎ ወይ ናይ ክልተ መራሕትና ዝብልዎም ባራዩ እዮም ንምንታይ ንመራሒና ልዒልካ ኢሎም ገንዘብ እንዳኸፈሉ ንጉስ ዝሰርሑ ሰባት እዮም እዚኦም ድረግፆም ንጉስ ዘፍርዩ ሰባት እዮም ተጠንቀቕ ካብዚኦም ካበይ እንታይ ኢሎም ክቆፃፀሩ ዘይክእሉ ሰባት እዮም ሓንቲ ኣስርሖም እሳኻ ኣገልገልቲ ምዃን እያ ኣገልገልቲ ምዃንካ ብጣዕሚ እዮም ዝኽእልዋ ሶ ነቶም ናይ ኢሳያስ ድዮም ገለ መለስ ዝቃወሞም ሲ ካብኦም ንላዕሊ ኣገልጋልን ካብኦም ንላዕሊ ዓሌታውን የለን ስለዚ ኤርትራ ናይ ዝሓስቡ ሃገር ስልጣን ናይ ዝሓስቡ ሰባት መጻኢ ኤርትራ ድማ ነቶም ዝሓስቡ ኣርሒቆም ዝጥምቱ ዳ እምበር ነቶም ጨኮንቲ ክኾኑ ዝደልዩ
ነቶም ንኣሽቱ ዲክታተራት ኣይኮነት ትክክል እዩ ናይ ሜሮን ዘረባ እኮ ኣነ ብደንብ እያ ተረዲኣትኒ ታስተረዳእትን ነገር ክነግረኩም በዓል ውፍ ይኹን በዓል ካልኦት ይኹን ኣብ ኣመራርሓ ዘለዎ ሲ እንድሕር ዳ ምስቲ ጨቋኒ ከምኡ ብተመሳሳሊ ንሳቶም እውን ይጭቁኑ እንተኮይኖም ሓሳብ ሒዙ መፅኡ ንዝመጎቶም እንድሕር ዳ ዘይማጎትዎ ተኮይኖም ሌብል ገይሮም ክላሲፋይ ገይሮም ዘጥቅዕዎ እንድሕር ዳ ኮይኖም ወይ ከዓ ብግሩፕ ወይ ድማ ብዝኾነ ዳህላ ገለም ፀቢሎም ሲ እንድሕር ዳ ዝኾነ ዝብልዎ ተኮይኖም ሲ ንሳቶምስ ጽባሕ ማለት እዩ ርግፀኛታት ኮይንካ ናይቲ ዓዲ መራሕቲ ግን ድማ ብዲሞክራሲ ተቃነዩ ኢልካ ንክተቐምጦም ብኸመይ ትደፍር ድፍረትስ ኣብ ምንታይ ትረክብ እዩ ትክክል ኢለ ኣነ እቲ ሓሳቡ ዝገልፃ ትክክል እየ ዝብሎ ማለት እዩ ሃብቶም ተስፋሁነይ ፀንሐ ኣብ መንገዲ ፅናሕኒ ናተይ መንገዲ ተሳምዐካ ናትካ ግበር ጥራይ እንታይ እዩ ዝብልኣኒ እንተስ በቲ እንተስ በዚ ንኩሉ ህዝቢ ኤርትራ ብዝተዓወተ ተዓወት ዝሓቁፍ ይኹን أنا من قد دخلت صنيع حنك لك يدلني سرح كده فوتي تسكاي سمارن منانان كنانان منانان كنانان لك اليوم لك منانان كنانان صحافوا كي تفاهم كنانان منانان يمجي اوكي حنتي كلها هذا شو مالي كنانان منانان برافو كنانان منانان يمسون مالس يا اخا انا سيتي راح قبل انا ما غير يزريو كنانا منانا مثلا سيتي راح قبل اخوينا مسرحوا مدب كله انتاج انصار السي كل شيء يساكم بزي سرحوا تزاريو ما يفوتنا سلامتاي سرحوا ነገር የለ سلطانه بزي سرحوا وفي بزي سرحوا يمزارو سلامتاي كزورو جيم ዝመጽ ለሃይ ከምዚ ኳሓት መስለ መንቆርጥ ከምዝባል አደይ እሺ ኣብዝሎ ምሲ ናይ ወላዲትና መልእክትስ ክንስማዕዮ ምስ መን ተተዓረቕና ሓሸና ምስ ኣቢ ምስ ኢሳያስ ከ ምስ ኢሳያስ ምዕራቅ ብሓንሳ ዓሊና ወሊድና ተዋሊድና ኢና ኣብዛ እዋን እዚኣ ግን ከቢድ ሓዘን كبيد نبعات أكلنا عنا دقنا بخارة عند تحارد حلفنا عنا زي أخن حلفن كلنا إتنا يقدم نكاب أنتي جزية ملؤ بهاي السلاسة زنورة جزية موائل نصف رسيع هيك من تعلنا كبيد حزني نازلني أنا بس أبي يجي سكع هيك تجراي جن إلى تاج إثيوبيا جن تحقق فخ نبر دسيلنا سلام كنا بردك أنا خبري زماتو ما يتلو زي ما ترى عينا دكنا هنردس لنا محمر يملسن كويلنا كم انا هنقبر ده دحا بسلام كن فتحينا حين اذن ولاديت كا بسلامنا هنفتح عندلي انا قاطايديو تخكلين حسين ايكونان دن ولاديت سي تخكلنيا زربعين زاروا زلوا بسلام مفتح زبحال ولا ابن نايت بحر قداي نايت بحر حتى خوني يغل ناي سلام حتى خوني يغل استفراليو مالتي حاول نخبك عالم لومي وقاني بحيلي توسدو ويكا بحيلي هبكاني نواقع زبحال نجر افتم قالوا تعدتات ونايت قومولن نحنا طرحنا قوم نتقن صوت شجر كا حاول نخبك قديفنا ناب كالوت كنأتو خلنا زمص زولت ኣጣዩ ማለት እምበር ኢትዮጵያ ኣብ ሕጂ ትሪእዎሲ ዓብይ ግድብ ገዲባላ ማለት ንሱ ከዓ ብዙሕ ሜጋዋት ዘመንጩ ኤርትራ ምናልባት ሓይሊ መብራህቲ ክትጥቀም ተደልያ ብጣዕሚ ብዝል ዓለም መልክዑ ክጠቅማ ዝኽእል ክትወስድ ትኽእል ድሕሪ ዳ ኢትዮጵያ ከዓ ዝኾነ ወደብ ገለ ሳምቲን ገለ ተደልያ ካብኡ ክትጥቀም ትኽእል ኣብኡ እንዳሃሎ ጊቭ ኤንድ ቴክ ዝበሃል ነገር ኩለንትና ኣብ ምዕባለ እሞ ሓደ ሰብ ከዓ ተጥፋኻ ብዙሕ ነገር ክፍጠር ይኽእል ነይሩ ማለት ስለዚ ብሰላማዊ መንገዲ ምፍታሕ ዝበሃል ነገር ካብዘን ወላዲትና ራእይዎ ማለት እዩ ብሰላማዊ መንገዲ ክንፈትሖ ኢና ዝርርብ ዘይፍታሕ ነገር የለን ኮፊልካ ዝፍታሕ እንድሕር ዳ ኮይኑ መወዳእቱ ሆይ ቶም ሕጂ ዝሞቱ ዘለው ኣሕዋትና ወይ ከዓ ኣሓትና ክትርፍሉ ዝኽእል መንገዲ የለን ዲ ኮይኑ እዚና ተርእይቶ እዩ ናታትኩም ርእይቶ ከዓ ሓሳብኩም ግለጹ ማለት እዩ ሓሳብኩም እናገለጽኩም ከም ትኸዱ ከዓ በዓል ምሉእ ተስፋኤ ናይ ሎም ማዓንቲ መደብ ነዚ ዝመስል ነይሩ ክሳብ መወዳእታ መደብ ምሳይ ስለ ፀናሕኩም ብጣዕሚ እየ ዘመስግን ልዋም ቀነ ክኾነልኩም ከዓ ይምነ ፀፅቡቕ እስምዐና ቻው ዳሕና ቀኒውታ ጉድ ላይት ዳሕና ሕደርታ ሓዋተይ ማለት እዩ